انشاءاللہ العزیز وسبه د ماشومانو دستربندی کیږي او دا غینه پس با زمون مهمان خصوصی انشاءاللہ مکمل تفصیلا خطاب کوي او دا غینه پس به انشاءاللہ دعا کیږي ټول ملمنونا ټول ته درخواست دی چې د دعا نه مخکې مزه او دعا کې شرکت وکړي وز دستربندی لپاره انتہائی ادب و احترام سارا التماس کوم حضرت مولانا قاری حبیب الرحمن صاحب تا چوی دی وڑو دستر بندی ہوگی او دی سرا قاری سعید صاحب تا حضرت مولانا حیات الحق عابد صاحب تا او دی سرا حضرت مولانا مومن شاہ حیدری صاحب تا چی دی دماشمانو دستر بندی ہوگی زوس ان شاء الله العزيز یو یو طالب علم برابرم او ان شاء الله وي په سرون باندې با دستاری فضیلت سجاوږي ز دعوت کوم احسان الله بن صدر شاه ابراهيم بن عبد الغفار ابراهيم بن محمد ابو بکر اکبر عبداللہ بن محمد گل امان اللہ بن انعام اللہ یحیی بن سید انور عماد بن مختار احمد علی بن محمد امیر سعید بن ولی الرحمن اکرام بن سید رحمان عبید اللہ بن احمد گل الحمدللہ دی کال دی مدرسینا 22 طلباء کرامو پا ناظرہ باندے قرآن کریم مکمل کو پا دے کے یہولس طلباء دی اور نہ طالبات دی بس پر طالباتوں دستر بندی کی گی زدعوت پر کم نیلم بن خان محمد سنا بنت خانزادہ
حسینہ بنت مختیار، آصفہ بنت فیض محمد، شاہینہ بنت گلفراز، سدرہ بنت عبد الحمید، روبینہ بنت عزیز الرحمن، شیمہ بنت مسکین، جویریہ بنت قاری خلیل احمد، سبیہ بنت محمد یونس، نازیہ بنت عبد الخالق، ماشاءاللہ جزاک اللہ داو ددی کال حافظان چکمو پناظرہ باندے قرآن کریم مکمل کو دس طلباء اور نہ طالبات ددو دستر بندی اور چادر پوشوش لا